كاب سيم كساب أبراهام ولد سيم إزايو سيم ودي 100 عامت كونه 3 عامت دحري ما يكا نأرفاكساد ولده سيم دما دحرتي نأرفاكساد مس ولده 500 عامت قبره أودتنا والدن كا ولده أرفاكساد دما 35 عامت قبره نشالح كا ولده أرفاكساداون نشالح مس ولده دحرو 430 عامت قبره أوالدنا وداتن دما ولده شلح كا 3 عامت قبره نيبر ولده شلح نيبر مس ولده دما دحرو 430 عامت قبره أوداتنا والدن كا ولده إبر دما 34 عامت قبره نفلك كا ولده إبر نفلك مس ولده خا دحرو 430 عامت قبره أوداتنا والدن دما ولده فلك 3 عامت كبره نرجو ولده فلك نرجو مس ولده دما دحرو 309 عامت كبره أوداتنا والدن دما ولده رجو دما 32 عامت كبره نسرق كا ولده رجو نسرق مس ولده دما دحرو 307 عامت كبره أوداتنا والدن كا ولده سرق دما 3 عامت كبره ننهور كا ولده سيروب ننهور مس ولده خا دحرو 300 عامت كبره أوداتنا والدن كا ولده نهور دما 29 عامت كبره نتارا خا ولده نهور نتارا مس ولده دما دحرو 119 عامت كبره أوداتنا والدن كا ولده تارا دما 7 عامت كبره نا أبراهامن نهورن نهاران ولده دقي تارا ولدو تارا خا ازيو تارا نا أبراهامن نهورن نهاران ولده هاران دما نلوط ولده هاران كا أبقور ناي كالداوين أبتا التولد اللا مدري أب كدمي أبو تارا موتا أبراهامن نهورن دما أنستي أأتو سمسبيتي أبراهام ساراي إيو سمسبيتي نهور دما ملكا قال هاران أبو ملكان أبو يسكان إيو ساراي كا مخان نبرت مو ولداي نبران تارا دمان أبراهام ودون نلوت ود هاران ودون نساراي كا سبيتي ودو سبيتي أبراهام ودو وسده كاب أور ناي كالداويان نا مدري كان آنك خدو بحاده وطو نابكاران دما مطو أو أخاء تأمتو عدمة تارا دما 305 عامت كونه تارا خا أبكاران موتا እግዚአብሔርና አብርሃም ከም ዝጸውዑ እግዚአብሔር ድማ አብርሃም በሎ ካብ ምድርኻን ካብ አዝማድካን ካብ እንዳ አቦኻን አነናብ ዘርኤካ ምድሪ አቢልካ ውፃእ ንዓብዩ ህዝቢ ክገብረካን ክባርኸካን ከአየ ንስምካን ከዕብዮ እየ ንበረከት ድማ ክትከውን ኢኻ ንዝባርኹኻ ክባርኾም ንዝረጎምኻ ድማ ክረግሞም እየ ዓለታት ኩላ ምድሪ ድማ ባእኻ ክባርኹ እዮም አብርሃም ከአ ከምቲ እግዚአብሔር ዝበሎ ከደ ሎጥ ድማ ምስኡ ከደ አብርሃም ካብ ካራን ክወፅእ ከለኻ ወዲ 75 ዓመት ነበረ አብርሃም ድማ ንሳራይ ሰበይቱን ንሎጥ ወዲ ሓውን ነቲ ዘፍረይዎ ኩሉ ጥሪቶም ነቶም ኣብ ካራን ዘጥረይዎም ነፍሳትን ወሰዱ ንምድሪ ከነአን ክኸዱ ወፁ ናብ ምድሪ ከነአን ከአ መፁ አብርሃም ድማ በታ ምድሪ ክሳዕ ቦታ ሴክም ክሳዕ ድዋታት ሞሬ ሓለፈ በቲ ዘበንቲ ድማ ከነአናውያን ኣብቲ ምድሪ እቲኣ ነበሩ እግዚአብሔር ድማ ንአብርሃም ተራእዮ እዛ ምድሪ እዚኣ ንዘርእኻ ክህቦ እየ ከዓ በሎ ኣብኡ ነቲ እትሪኦ እግዚአብሔር መስውኢ ሰራሐሉ ካብኡ ናብቲ ኣብ ምብራቅ ቤት ኤል ዘሎ ከረን ተጓዕዙ ኣብኡ ድንኳኑ ተኸለ እሞ ቤት ኤል ብሸነኽ ምዕራቡ ዓይ ከዓ ብምብራቅ ኮና ኣብኡ ኻን እግዚአብሔር መስውኢ ሰርሐ ብስም እግዚአብሔር ውን ተማህለለ አብርሃም ድማ ተላዒሉ እናጋዕዘ ናብ ደቡብ ኣቢሉ ከደ
أبراهام ناب قبصي كم زورده حتى هاجر كعاد تميت كونه حتى هاجر تميت سلزبرت عدما أبراهام بسدت أباك أمت ناب قبصي ورده كونه خا ناب قبصي كأتو مسكربه نسبيتو ساراي إنه ملكعين سبيت مهان كفليته اللهمو كون دمايو قبط أوان مسروئخي سبيت إياه كل يوم نعايك أتلوم نعخي بهواتي حرقخي مبقر بجاخي بسالخ من انتي نعايك تعمسي نفسي دما بأخي خدحنسي حفتو إياد عبلي بلا كونخا أبراهام أب قبطي مساعتوه قبط أوان إتا سبيتي بزوح ملكعنا مخانا رأيو إتوم شمامتي فرعون دما رأيوا أبكيدمي فرعون كأ نأروا نتا سبيتو إن بيت فرعون وسدوا نأبراهام دما من انتا تبو قورلو أواقعن أبعرن أودالن قلون أقرادن أنستيو أدقون أقمالن نبروا እግዚአብሔር ግና بمخنيات ساراين سبيتو أبراهام نفرعون نبيتون برتع قطعات قطعو فرعون دمان أبراهام نابو تقوعو انتايو إزيز قبر كاني سلامنتاي إخاخ سبيت خاموهانا زيفلت كاني سلامنتاي سيحبت إياه بلكا سبيتي كتكون موسد كوانيرة حجي خاا نهاتلكا سبيت خاحيسكا خيد بلو فرعون دما بزعبو نسبو نعوون نسبيتو نزلو كلن كسنيوو عززة أبراهامن لوطن كم استفلاليو أبراهام كا نسون سبيتون نزلو كلن كلوط دما مسؤو كاب قبطي ناب دبب أبيلو ديبا أبراهام كا بخبتن ببرورن بورقن بزو هبتمو نبرا كاب دبب إنا تقوعز دما كسع بيتئل نفتا قدم أمانغو بيتئلن عين دنقوانو تخيل اللاز نبرا بوتا نبتا قدم مسوئي غير اللاز نبرا بوتا كده أبا دما أبراهام بسم إكزابهير تمحلله اتمس أبراهام تخدر لوط دما أباقعين أبعرن ننكاونتن نبرأو اتا مدرخا بحدك نبرو كتقرو ماي كالتن طريتهم بزوح نبرمو بحدك نبرو أي كالون أمونغو قاسوت كبتي أبراهامن قاسوت كبتي لوطن كأبا أسيكونا بتي زبن اتدما كان أناوين فرزاوينن أبت مدري أمتو نبرو أبراهام كأنو لوط نحنا أحوات إنامو بجها أمونغوين أمونغخان أمونغو قاسوتين قاسوت كان كأ بأسي أيخون كل أزا مدردو أبكيد مخا إيلان عدرخا كاباي تفلا نابت أقام انتبلكا أنا دما نابيمان أبل نابيمان انتبلكا أنا دما نابت أقام أبل بلو لوطكا عينكو حبيلو بزلو أتي قولا قولي رانس كل ما يملئوه كم زلو رأي እግዚአብሔር ንሶዶምን ጎሞራን كيطفئن كله اتي نزعور اتأتولو كم جنة እግዚአብሔር كم مدري قبط نبرا شعولوت نخلو قولا قولي رانس حري لوط كانا مبرا أبيلو توقعزمو ننهر حدوم تفلاليو أبراهام كم مدري كنعان أبراهام مدري كنعان تأمته لوط دما أبتن أبتي قلاقل زلوا كتماتات تأمته دونكوان خا كسع سدوم تخلا سب سدوم قنا حسومات أبكن مكزابهر كأزيوم حتى نبرو أبراهام ناب كامروم كم زقو عسى لوط كابو مستفري دما እግዚአብሔር أبراهام عين حق حبلمو كابزاز اللي خيابوتا نسيمن دبوبن نمبراق نمعرابنا بالكا طمت إذا نسخا ترياز اللي خا كلا مدرين عخان نزرقخان نزل أعلم كهبكاي نزرقخا دما كم حمد مدري خبري سب حمد مدري كواتر زخيل انت خوينو زرقخا خا يكواتر نعخا كبكاي يمو تنسق نزا مدري بمنوحان بمقفحان كد بلو
አብርሃም ድማ ድንኳኑ አልዓለ ናፍቲ ኣብ ከብሮን ዘሎ ደዋታት መምሬ ወፂኡ ከኣ ተቐመጠ ኣብኡ ድማ ንእግዚአብሔር መስውኢ ሰርሐ አብርሃም ንሎጥ ከም ዘድሓኖ ኮነ ድማ ኣብ ዘበነ አምራፌል ንጉስ ሲናር አርዮክ ንጉስ ኤላስር ክድራላኦምር ንጉስ ኤሳም ትዳዓል ድማ ንጉስ ጎዮም ንሳቶም ምስ ቤራዕ ንጉስ ሶዶምን ምስ በርሻዕ ንጉስ ጎመራን ከነአብ ንጉስ አዳምን ሸምኤበር ንጉስ ጾቢኦምን ንጉስ በላዕን ንሱ ከዓ ዝዖር ውግእ አልዓሉ እዚኣቶም ኩሎም ሓቢሮም ናብ ለሰሲደም ንሱ ከዓ ባሕሪ ጨው ተኣከቡ ንክዳር ለኦመር 12 ዓመት ተገዚኦምሉ ነበሩ ኣብ መበል 13 ዓመት ከዓ ጠለዉ ኣብ መበል 14 ዓመት ድማ ገዛር ለኦመር እቶም ምስኡ ዝነበሩ ነገስታትን መፁ ንራፍያውያን ከዓ ኣብ ዓስጥሮት ቀርናይም ንኡዛውያን ድማ ኣብ ሃም ንኤማውያን ከዓ ኣብ ጎላጉል ቆርያትም ንሆራውያን ድማ ኣብ ስዒር ኣብ ኮርኖም ክሳዕታ ኣብ ጥቓ በረኻ ዘላ ኤርጳራን ወቕዕዎም ተመሊሶም ድማ ናብ ዔን ምሽጳጥ ንሳውን ቃዴስ መፁ ንኹላ ምድሪ ኣምላቃውያን ከዓ ነቶም ኣብ ሓጺያጽን ታምር ዝነበሩ ኣመራውያን ድማ ወቕዕዎም ሽዑ ንጉስ ሰዶምን ንጉስ ጎመራን ንጉስ አድማንን ንጉስ ጾቢዮምን ንጉስ በላዕን ንሳ ዝዑር ወፂኦም ምስ እቲኣቶም ምስ ክዳር ለኦመርን ንጉስ ኤላምን ትዳዓል ንጉስ ጎዮምን እምራፌኤል ንጉስ ሲናኦርን አርዮክ ንጉስ ኤልሳሶርን 4 ነገስታት ምስቶም 5 ክዋግኡ ኣብ ለሰሲደም ተሰለፉ እቲ ለሰሲደም ድማ ጎዳጉዲ ቅጥራን መሊኡ ነበረ ነገስታት ሰዶምን ጎመራን ከሃዲሞም ኣብኡ ወደቁ እቶም ዝተረፉ ድማ ናብ ከረን ሃደሙ እቲኣቶም ከዓ ናይ ሰዶምን ጎመራን ኩሉ ገንዘብ ኩሉ ዝብላዕ ወሰድዎ እሞ ከዱ ሎጥ ወዲ ሓውን አብርሃም ድማ ንሱ ኣብ ሰዶም ይነብር ነበር እሞ ምስ ናይ ገንዘቡ ሒዞምዎ ከዱ ሓደ ዘምለጠ ከዓ ናብ አብርሃም እቲ ኢብራዊ መፂኡ ነዚ ነገሮ ንሱ ድማ ኣብ ድዋታት መምሬ እቲ ኣመራዊ ሓዊ ኤሽኮልን ሓዊ ኤነርን ይቕመጥ ነበረ ንሳቶም ከዓ ምስ አብርሃም ኪዳን ተኣታትዮም ነበሩ አብርሃም ድማ ሓዊ ከም እተማረኸ ምስ ሰምዐ 318 ኣብ ቤቱ ተወለዱሉ ፍቱናት ሰብ ኣዕጢቑ ክሳዕዳን ደድሕሮኦም ሰዓበ ንሱን ጉዛኣቱን ተመቒሎም ከዓ በለይቲ ወቕዕዎም ክሳዕ ሆባ ፀጋም ደምሳቆ ድማ ሰገጉዎም ኩሉ ገንዘብ ከዓ ኣምለሰ ንሎጥ ሓውን ገንዘቡን ከምኡ ከዓ ነተን ኣንስቲ ነቲ ህዝብን ኣምለሰ መልከ ጻድቕ ንአብርሃም ከም ዝባረኾ ንግዳር ለኦመርን ነቶም ምስኡ ዝነበሩ ነገስታት ስዒሩ ክምለስ ከሎ ንጉስ ሶዶም ክቕበሎ ናብ ለሰ ሻዔ ንሱ ከዓ ለሰ ንጉስ ወፀ መልከ ጻድቕ ንጉስ ሳሌም ድማ ንሱ ከዓ ካህልን ልዑል ኣምላኽ እንጌራን ወይንን ኣምፀአ ንሱ ድማ አብርሃም በቲ ልዑል ኣምላኽ ጎይታ ሰማይን ምድርን ብሩኽ ይኹን እቲ ንጸላእትኻ ኣብ ኢድካ ኣሕሊፉ ዝህበካ ልዑል ኣምላኽ ከዓ ብሩኽ ይኹን ኢሉ ባረኾ አብርሃም ድማ ካብ ኩሉ ዕሽር ሃቦ ንጉስ ሶዶም ከዓ ንአብርሃም እቶም ሰባት ሃበኒ እቲ ገንዘብ ድማ ንዕኻ ውሰዶ በሎ አብርሃም ግና ንጉስ ሶዶም ኢደና ብእግዚአብሔር ልዑል ኣምላኽ ጎይታ ሰማይን ምድርን አልዓልኩ ንአብርሃም ኣነ ኣሃብቶም ክዎ ካይትብልሲ ብጀካቲ እቶም ኣጓብዝ ዝበልዕዎ ፈትሊ ኮነ ስራሕ ሰኣኒ ኮነ ካብ ናትካ ዘበለ ገሎካ ኣይወስድን ግዳ እቶም ምሳይ ዝኸዱ ሰባት ድማ እኔርን ኤሽኮልን መምሬን ንሳቶም ግዲኦም ይውሰዱ በሎ እግዚአብሔር አብርሃም ኪዳን ከም ዝኣተወሉ ድሕሪ እዚ ነገር እዚ ቃል እግዚአብሔር ብራእይ ከምዚ ኢሉ ናብ አብርሃም መፀ አብርሃም ኣይትፍራሕ ዋልተኻ ኣነ ዓስብኻ ኣዝዩ ክበዝሕ እዩ አብርሃም ከዓ ወ እግዚአብሔር ቤታይ ኣነ ውሉድ ዘይብለይ እኸይድ ኣለኹ ወራስ ቤተይ ዝኸውን ድማ ንሱ አልዓዛር
بعل دم ساقو إيو انتاي مكتبني إخا بلا أبراهام كأ قال زرية هبكانن إنه رما حركة بيتي التولد كورسني بلا إنه ها قال إجزابهير كم زيلو ناب ماتين أي فالون كاب كس إخاز وطئ إزور سكامبر إزز سايور سكانيو نقدا موطئ دما نسماي تأمت مقطعروم اتخل انتخوينكا كوا خفتي قطر بلو زرخاون كومو خوني بلو بإجزابهير كا أمنه نسو دما نصدقي قطرلو دما أزا مدر إزياء نرستي كبكا إلي كاب أور كالداوان دو تأخو أنا إجزابهير إيه بلو نسو خا إتا إجزابهير أملاخ أنا إنزي كم زرستي بمنتايك فلت إيه بلو نسو دما 3 عمت جبرت أرحن 3 عمت جبرت إلن 3 عمت جبرت دعولن مس إزي خا باريتون رقبنا متقالي بلو نزي خلو أمت إدما أب رفرقي أب ففرقي قرطو نتي ففرقي خا نحد حدو أما ناتيرو أمتو نتنع وقتنا إقرطنا نابت سقا دما أمراتات وردو أبراهام قنا يشقوم نبرا صحيك تعرف كلا دما أبراهام كيف يتقاس ودو نو خاني برتو تقلمات سنباد ودو سنباد ودو أبراهام دما بلو نزر أخا أبزي مدرهم 6 سنياتات بينهم كم زقزقوهم 400 عام دما كم زجنقوهم أرقيت كافلت نتي زقزقوه حزب دما أنا كفوري نحرتي نساتهم بزح جنزب حزوم كوت في يوم نسخاقنا بسلامنا وعبوتات كافت كيديخا بتقبو أرقان دما كتكبريخا عمد أمراوين قناك ساعجي أي ملان مو أبرابع أي وردونا بزيكم لسويهم كونا دما تحي مسعربت كيف زبالت ألمات كآمس كونا إنه دما استكخ أتونن هالهالتان حاون بمونقوتي قررت حلفه بتا معتلتي أخا إجزابهير مس أبراهام كم زيلو كيدان أتوا إذا مدر إزياء كاب ربا قبطي كساب إتعبي ربا إتربا إفراطس مدري كأناويان كأنزاويانن كأدمناويانن إتاويانن فرزاويانن رفاويانن آمراويانن كنآناويانن جرقساويانن يبساويانن زرخا بهبوية بلو أقارن إسماعيلن ساراي سبيت أبراهام كأولاد أي ولدتلون نبرت أقار إتبهال قبصاويت جزء دما نبرتا ساراي كأن أبراهام إنه أنا كي ولد إجزابهير عطفني إيو من الواش بقى أنت تفرقو بجاها نبزا قبطيئتو بلتو أبراهام دما لقى ساراي سمعه أبراهام مدري كان أنا 10 عامت مسكبره ساراي سبيتو أبراهام نتا قبطاويت جزء أقار وسيدان أبراهام سبايا سبيتي ككون هابتو نسو دما ناب أقار أتوي مسخا تنست كم تنست مسرعيت نأم بيتا أبقلالتا ساراي دما أبراهام إزيز عقبو زلوه نابع لخا يورد أنا جزئتي أبقفها أبقها كم تنست مسرعيت كأبقلالتني إجزابهير أمونغوين أمونغها نفرد بلتو أبراهام دمان ساراي إنها جزئت خي أب إكيا تبقى كينو كم اترى إكيك بريا بلا شو ساراي أواردتها مسخا أكب كدما هادمت ملأخ إجزابهير قنا أبطغى عين ماي أبرخا أبطغى من قدي كور أبزلو عيني رخبا مسلما أتي أقار جزئتي ساراي كابي متيخي نابيت خري اللوخي بلا مسخا أنا كاب كدمي ببيتي ساراي وهدم اللوخي بلت أتي ملأخ إجزابهير كا ناب إمي بيتكي تملسي أب تحتي إدا دما تحت بلي بلا أتي ملأخ إجزابهير كا نزار أخي كام مزحو أتل على وقصر كساب زي كإل أزي فبزحية بلا أتي ملأخ إجزابهير دما إنه تنستيخي
ወድኻ ክትወልድ ኢኺ እግዚአብሔር መከራኺ ሰምዒ እዩ እሞ ስሙ እስማኤል ኣውፅኡሉ እሱ ኣብ መንጎ ሰብ ከም ኣድጊ በረኻ ክኸውን እዩ ኢድ ኩሉ ድማ ናብ ልዕሊኡ ክኸውን እያ ኣብ ቅድሚ ኩሎም ኣሕዋት ከዓ ክነብር እዩ በላ እሳ ድማ ነቲ ዘርአይንስ ኣብዚ ዶ ሪአዮ እየ ኢላ ስም እቲ ንዓኣ እተዛረባ እግዚአብሔር እቲ ዝርኢ ኣምላኽ ኢላ ኣውፃትሉ ስለዚ እቲ ዒላ ብኤር ለሓይሮይ ተባሃለ ንሱ እንሆ ኣብ መንጎ ቃዴስን ባሬድን ኣሎ ኣጋር ከዓ ንኣብርሃም ወዲ ወለደትሉ ኣብርሃም ድማ ነቲ ኣጋር ዝወለደትሉ ወዲ ስሙ እስማኤል ኣውፃሉ ነቲ ኣጋር ንኣብርሃም እስማኤል ዝወለደትሉ ግዜ ድማ ኣብርሃም ወዲ 86 ዓመት ኮይኑ ነበረ ግዝረት ምልከተ ኪዳን ኣብርሃም ወዲ 99 ዓመት ምስ ኮነ እግዚአብሔር ተራእዮ ኣነ እቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ ኣብ ቅድመይ ተመላለስ ፍጹም ከኣኹን ኪዳነይ ኣብ መንጎይን መንጎኻን ክኸውን እዩ ኣዝየውን ከብዛሕከ ድማ በሎ ኣብርሃም ከዓ ብገጹ ተደፍአ ኣምላኽ ድማ ከምዚ ኢሉ ተዛረቦ እንሆ ኣነ ኪዳነይ ምሳኻ እዩ ንስኻ ኣቦ ብዙሓት ህዝብታት ክኸውን ኢኻ ኣቦ ብዙሓት ህዝብታት ገይረካ እየ እሞ ኣብርሃም ዳ እምበር ደጊም ስምካ ኣብርሃም ኣይፅዋዕ ኣዝየ ከፍርየካ እየ ህዝብታት ከም እትኸውን ድማ ክገብረካ እየ ንግስታት እውን ካባኻ ክወፁ እዮም ኣነ ኣብ መንጎይን ኣብ መንጎኻን ኣብ መንጎ ዘርእኻን ብድሕሪኻ ድማ ኣብ ወለዶኦም ኪዳነይ ክቐውም እየ ኣነ ንዓኻን ብድሕሪኻ ድማ ንዘርእኻን ኣምላኽ ከም ዝኾንኩ እዚ ናይ ዘለኣለም ኪዳን እዩ እዛ ምድሪ ስደትካ ኩላ ምድሪ ከነኣን ንዓኻን ብድሕሪኻ ድማ ንዘርእኻን ንርስቲ ዘለኣለም ክህብ እየ ኣምልኾም ከዓ ክኸውን እዩ ኣምላኽ ድማ ንኣብርሃም በሎ ንስኻ ከዓ ኪዳነይ ክትሕሉ ኢኻ ንስኻን ብድሕሪኻ እውን ዘርእኻን ኣብ ወለዶኦም ትሕሉ እቲ ኣብ መንጎይን ኣብ መንጎኻን ብድሕሪኻ ድማ ኣብ ዘርእኻ ዘሎ እሞ ንስኻትኩም እትሕልይዎ ኪዳን እዚ እዩ ኣባኻትኩም ተባዕታይ ዘበለ ኩሉ ይገዘር ስጋ ዕልባኹም ግዘሩ እዚ ድማ ነቲ ኣብ መንጎይን መንጎኹምን ዘሎ ኪዳን ምልክት ክኸውን እዩ ኣባኻትኩም ወዲ 8 መዓልቲ ተባዕታይ ዘበለ ኩሉ ኣብ ወለድኹም ኣብ ቤት እተወልደን ካብ ማንም ካብ ዘርእኻ ዘይኮነ ወዲ ጋና ብገንዘብ እተዓደገን ይገዘር ኣብ ቤትካ እተወልደን ብገንዘብካ እተዓደገን ብግዲ ይገዘር ኪዳነይ ኣብ ስጋኹም ኪዳን ዘለኣለም ክኸውን እዩ ዘይተገዝረ ተባዕታይ ስጋ ዕላብኡ ዘይተገዝረ እታ ነፍሲ እቲኣ ኪዳነይ ኣፍሪሳ እያ እሞ ካብ ህዝባ ክትምንቆስ እያ ኣምላኽ ድማ ንኣብርሃም ንሰበይትካ ሳራይ ስም ሳራ ደኣ እዩ እምበር ስም ሳራይ ኢልካ ኣይፀዋዕ እያ ክባርኸካ እየ ካብኣ ድማ ወዲ ክህበካ እየ ክባርኾ እየ ህዝብታት ከዓ ክትከውን እያ ነገስታት ህዝብታት እኳ ደኣ ካብኣ ክኾኑ እዮም በሎ ሽዑ ኣብርሃም ብገጹ ተደፍአ ስሒቑ ድማ ብልቡ ንወዲ 100 ዓመት ዶ ወዲ ይውለደሉ እዩ ሳራ ጓል 9 ዓመት ትወልዲ ዶ በለ ኣብርሃም ድማ ንኣምላኽ እስማኤል ግዳ ኣብ ቅድሚኻ አንተ ዝነብር በሎ ኣምላኽ ከዓ በለ ኣይፋሉን ሰበይትካ ሳራ ደኣ ወዲ ክትወልደልካ እያ ስሙ ድማ ይስሐቅ ተውፃሉ ኢኻ ኪዳነይ ከዓ ምስኡን ብድሕሪኡ እውን ምስ ዘርኡን ኪዳን ዘለኣለም ክቐውም እዩ ብዛዕባ እስማኤል ድማ ጸሎትካ ሰሚዐ ኣለኹ እንሆ ባሪኸዮ ኣለኹ ከፍርዮን ኣዝየ ከዓ ከብዝሖን እዩ 12 ሹም ክወልድ እዩ ዓብዪ ህዝቢ ድማ ክገብር እዩ ግና ከምስቲ ሳራ ንዓመታ ከምዚ ግዜ እዚኣ እትወልደልካ ይስሐቅ ኪዳነይ ክቐውም እዩ ምስኡ ምዝራብ ምስ ወድአ ከዓ ኣምላኽ ካብ ኣብርሃም ናብ ላዕሊ ደየበ ኣብርሃም ድማ ንወዱ እስማኤልን ነቶም ኣብ ቤቱ እተወልዱ ኩሎም ብገንዘቡ እተዓደጉ ኩሎምን
ካብ ቤተሰብ አብርሃም ተባዕታይ ዘበለ ኩሉ ወሲዱ ከምቲ አምላኽ ዝበሎ በታ መዓልቲ እቲኣ ዕልቦ ስጋኦም ገዘረ። አብርሃም ስጋ ዕልባኡ ክገዝር ከሎ ወዲ 99 ዓመት ኮይኑ ነበረ። ወዲ እስማኤል ድማ ስጋ ዕልባኡ ክገዝር ከሎ ወዲ 13 ዓመት ኮይኑ ነበረ። በታ መዓልቲ እቲኣ አብርሃምን እስማኤልን ወዱን ተገዝሩ። ኣብ ቤት እተወልዱ ኩሎም ቤተሰቡን ካብ ደቂ ጓና ብገንዘብ ተዓደጉን ምስኡ ተገዝሩ።